میݙا تہاݙا ایں محفل اچ حاضر تھیوݨا قبول فرماوے۔ اور سارے بھرا محمد عامر صاحب، اشفاق بھائی اور انہیں دے جملہ لواحقین جنہیں ایں محفل پاک کوں سجائے۔ اللہ سوہݨا انہیں دا پورھیا اپݨی بارگاہ اچ قبول فرما کریں تے انہاں کوں دنیا آخرت دیاں برکتاں نصیب فرماوے۔ حضور دی آمد دی خوشی اچ محفل سجائی ڳئی ہے۔ اللہ تعالیٰ ساکوں خوش تھی تے ٻہݨ نصیب کرے۔ ہک مولوی صاحب آکھݨ لڳا، یار میلاد اچ آئے ٻیٹھو تے خوش تھی تے ٻہو۔ او آکھیا، سئیں حاضر ہے۔ پر جاٹی تکڑا، مطلب مولوی صاحب خوش کریسی تے اساں ہی خوش تھیسوں۔ کوئی ڳالھ سݨا اے جی اساں خوش تھی پئے۔ تے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اے عام ڳالھ نی، حضور دی آمد دے اتے خوش تھیوݨا، اے خوش نصیبیں کوں نصیب تھیندے۔ اتنا او پوری ڳالھ تے نسے کریندے۔ تے مسلمان ہر سال نبی سوہݨے دا میلاد منیندا ہا۔ میلاد دا مطلب حضور دی تشریف آوری دی خوشی کرݨ۔ تو گھر اوندا ہک یہودی دے گھر دے نال ہا، تے یہودݨ اپݨے گھر والے کوں پچھݨ لڳی کہ اپݨا ہمسایہ مسلمان ہے، ہر سال کیا کریندے؟ گھر کوں سجیندے، بندے کوں دعوت ݙیندے، دیگاں پکویندے، کھویندے، نیاز کریندے، اور گھر دے اندر بڑا ایندے چرچا ہوندے، وجہ کیا ہے؟ تو اوندا گھر والا جیڑھا کافر ہے، مسلمان کائنی، یہودی ہے، گھر والی کوں آکھݨ لڳا کہ ڳالھ ایویں ہے جو اے جیڑھا ربیع الاول شریف دا مہینہ ہے نا، ہیں مہینے اچ مسلمانیں دا نبی پیدا تھیا، اوندی ولادت تھئی، نبی دا ڄمݨا تھیا۔ تے او جݙاں اے مہینہ آندے نا، ہیں مہینے اچ بالخصوص مسلمان اپݨے نبی دی آمد دا جشن منیندے۔ سبحان اللہ۔ ہݨ ہے یہودݨ پتہ کیا آکھدی ہے؟ آکھے، سبحان اللہ، مسلمانیں کوں اپݨے نبی نال کتنا پیار ہے۔ اچھا، ہوں کوں سمجھ آ ڳئی ہے تے کئی بدبخت ہن، ہنیں کوں سمجھ کائنی۔ ماحول کونی نہ تاں ڳالھیں دا ڈھک کروں ہا۔ جو دعویٰ کریندن مسلمان ہووݨ دا تے نبی دے میلاد کنوں چڑدن۔ تے اعلیٰ حضرت فرمیندن، حیا کر وے، ذکر روکے، اڳتے صلوات نہ پڑھی۔ ذکر روکے، فضل کاٹے، ارے نقص کا جویاں رہے، پھر کہے مرتک کہ ہوں امت رسول اللہ کی۔ سبحان اللہ۔ امتی ہے۔ نہ درود بھمدے، نہ سلام بھمدے، نہ مٹھے محمد دے نعرے بھمدے نے۔ ول آہدے میں حضور دا امتی ہاں، حضور دا غلام ہاں، اساں ہی غلام ہوں، اساں ہی حضور دے امتی ہوں۔ اب آقا اعلیٰ حضرت سئیں فرماندن، نہ، نہ، اے اپݨے دعوے جھوٹا ہے۔ ایکوں حضور نال پیار ہووے ہا تاں حضور دا ذکر ایکوں چنڳا نہ لڳے۔ اللہ۔ جݙاں انگوٹھے ٹردوں تاں پیٹ اچ درد شروع تھی ویندے۔ تے میں حوالہ ݙتا تہاݙے جلسے تے، تے میں کہیا مولوی اپݨے مولوی دی تاں جتی چم تے اکھیں تے لیندا کھڑے۔ اللہ، اللہ، اللہ۔ ایویں نہ تے۔ آکھدے ساݙا مولوی بڑی شان والا ہے سئیں، جیڑھا ہیندی جتی چم اکھیں تے لیسے، اللہ اوکوں بخش ݙیسے۔ میں کہیا ٻڈ مر وے، ساکوں حضور دا ناں نہیں وی چمݨ ݙیندا۔ اللہ، اللہ، واہ سئیں واہ۔ بہرحال ساݙا اوݙی موضوع کونا۔ تے ہݨ او تعریف چا کیتی حضور دے میلاد دی، اوں آکھیا مسلمانوں کوں اپݨے نبی نال کتنا پیار ہے۔ نبی تاں کݙاں آیا ہا، کئی صدیاں گزر ڳئے، سال گزر ڳئے، اڄݨ تک نبی دی آمد دا مسلمان جشن منیندے آمدن۔ وݙا پیار ہے مسلمانیں کوں اپݨے نبی نال۔ میں رات کوں جو ستی ہے نا، ہے کافر، کافر ہے، یہودݨ ہے، ستی ہے، اے سر والی اکھ بند تھی ڳئی ہے، دل والی اکھ کھل ڳئی ہے۔ سبحان اللہ۔ کیا ݙیکھدی ہے؟ پرکیف منظر ہے، جنت دا سماں ہے، رحمت دی بارش وسدی پئی ہے۔ ہک نورانی ہستی تشریف گھن آئی ہے، تیرے چہرے کنوں انوار و تجلیات دا ظہور پیا تھیندے۔ والضحیٰ دا چہرہ ہے، خوبصورت چہرہ ہے۔ کائنات دے اندر اتنا سوہݨا میں ݙٹھا ہی کائنا۔ اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ اے کیا ݙیکھیا؟ جبریل آہدے ساری کائنات پھریاں، نبییں دا دیدار کیتم، یوسف نبی کوں ݙٹھم، پر محمد دا تیں جیہا سوہݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے حضرت حسان بن ثابت سئیں تشریف فرما ڳئے۔ عاشق ہݨ وی روندے ٻیٹھے۔ بے شک۔ اے پیار دی نشانی ہے، محبت دی علامت ہے۔ حضور دا پیار ہر ہک کوں نصیب نہیں تھیندا۔ اے پیار قسمت والے کوں، نصیب والے کوں نصیب کیتا ویندے۔ جیویں حضرت پئے فرمیندے ہن نا، کھیر کوں وی او ݙیکھ تے پاتا ہوندے، برتن صاف ہے تے کھیر رکھاں۔ تے رب محبوب دا نور ہوں اماں دے بطن وچ رکھیا، جیڑھی اماں پاک ہئی، محمد دا پیار وی پاک ہے، پاک دے سینے تے۔ سبحان اللہ۔ میں تعریف چا کیتی، رات کوں خواب وچ حضور دا جلوہ نظر آئے، ہمسائی عورت نظر آئی ہے۔ انہاں پچھیس، خیر ہے، اے ہستی کون ہے؟ جیویں حضرت حسان بن ثابت سئیں ترجمانی کر ڳئے حضور دے حسن دی، واحسن منک لم تر قط عینی۔ یا رسول اللہ، تساں جیݙا سوہݨا اساں ݙٹھا۔ کہیں اکھ ݙٹھا ہی کائنی۔ سبحان اللہ۔ واجمل منک لم تلد النساء۔ سوہݨا، تساں جتنا سوہݨا کوئی اکھ کیویں ݙیکھ سڳدی ہے؟ کہیں ماں ڄݨیا ہی کائنی۔ کوئی ماں ڄݨے ہا تاں کوئی ݙیکھے ہا۔ خلقت مبرأ من کل عیب۔ اے صحابی اپݨا عقیدہ ݙسے کہ سوہݨا، تہاکوں رب ہر عیب کنوں پاک پیدا کیتے۔ سبحان اللہ۔ تے محمد صلی اللہ علیہ وسلم، محمد دا معنی کیا ہے؟ الذی یحمد حمدا بعد حمد، جیندی تعریف مکے ہی نہ۔ تے ہک معنی بݨدے محمد دا بے عیب، تے جیڑھا حضور اچ عیب ودا ڳولے، عیب ودا بیان کرے کہ محمد اے نہیں ڄاݨدا، محمد او نہیں ڄاݨدا، محمد کوں تاں قیامت دا پتہ کائنا، محمد کوں کل دا پتہ کائنی۔ اے تعریف ہے یا عیب بیان کرݨ ہے؟ اڄ لڳدے، میکوں ݙسو، اپݨے معاشرے اچ کوں تعریف آکھی ویندی ہے؟ میں آکھیا سئیں، نعوذ باللہ، کہ سئیں کوئی، چلو میݙے نہ آکھے، میں کہیں ٻئے دی مثال ݙیندا۔ مولوی ظہیر کوں تاں پتہ ہی کہیں شے دا۔ میں خوش تھیساں سئیں؟ خوش تھیساں؟ جیڑھے آکھدن نبی کوں قیامت دا پتہ کائنی، نبی کوں کندھی دے پچھوں دا پتہ کائنی، حضور خوش تھیندے ہوسن؟ ہاں؟ کیا او حضور دی تعریف کرن؟ ہوں نبی دی، نعوذ باللہ من ذالک، ہوں محبوب دے بارے تے ایجھاں ڳالھیں، جیڑھا محبوب خلقت مبرأ من کل عیب، جیں کوں رب ہر عیب کوں پاک بݨائے۔ سبحان اللہ۔ پتہ لڳدے حضور صلی اللہ علیہ وسلم کوں اللہ محمد بݨائے اور کائنات کوں ݙسائے، اے کائنات والو، جنہاں میݙے محبوب دا ذکر کریں جو تعریف دے نال کریں۔ سبحان اللہ۔ کیونکہ محمد اکھیندے ہوں کوں جیندی ہر وقت تعریف تھی۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ آکھݨ چاہندا، رب کعبہ دی قسم، جیڑھے حضور دی ذات وچ عیب بیان کریندن، حضور کوں محمد منیندے ہی کائنی۔ اللہ۔ او کیویں محمد منیندن؟ جیڑھا عیب بیان کرے، حضور کوں محمد نہیں منیندا۔ تے سنی او ہے جیڑھا ہر وقت ݙیکھسو حضور دیاں تعریفاں کرے۔ سبحان اللہ۔ او میں سئیں پچھلے دفعہ ہک ڳالھ کیتی ہئی۔ اے صرف نگاہ نگاہ دا فرق ہے۔ پیار دی ڳالھ ہے۔ ساݙے مفتی صاحب فرمیندے ہن کہ لیلیٰ کوں ہار پوائے ڳئے تے مجنوں کوں آکھیو نے، پوری ڳالھ نہیں کریندے۔ آکھیا، میاں، ایں لیلیٰ نال پیار کریندیں؟ او جیڑھی کُبی ہے۔ ہوں آکھیا، تہاکوں پتہ کائنی، اوندی کمر اتنی پتلی ہے جو پھلیں دا ہار برداشت نہیں کر سڳی، ہیں اوندا جیڑھا نا سر جھک ڳئے، کمر جھک ڳئی ہے۔ یعنی کہ عاشق ہووے نا جیڑھا، اوکوں محبوب ہے، اگر عیب ہووے تاں نہیں نظردا۔ ساݙا محمد تاں ہے ہی عیب۔ اللہ، سبحان اللہ۔ پتہ لڳا، عاشق دی نگاہ عیب تے نہیں ہوندی۔ جیڑھا عیب ݙیکھے، عیب بیان کرے، عاشق تھی نہیں سڳدا۔ بے شک، بے شک۔ عشق وچ پورا ہے۔ اے دعویٰ کیتی ویندے۔ احباب ذی وقار، میں عرض پیا کریندا ہم کہ پچھلے دفعہ میں ہک ڳالھ کیتی، ہک مولوی میکوں آکھݨ لڳا، سئیں توں آکھدو سئیں نبی کوں غیب دا پتہ ہے، اور حضرت ماشاءاللہ ٻہوں جید عالم دین ہن، اور صرف عاجزی دے طور دے اتے اپݨی حقیقت کوں ظاہر نہیں کریندے، ساکوں پتہ ہے جو اللہ نے انہاں کوں کتنا نوازیا۔ جاڳدے ٻیٹھو بھائی؟ سبحان اللہ تاں آکھو۔ میݙا وجدان آکھدے، بندہ خدا کوں پاک آکھدا ہے، اللہ فرمیندے، اینکوں پاک کرو، کیوں؟ میکوں پاک آکھدا ٻیٹھے، میں رب اینکوں پاک کر۔ سبحان اللہ۔ اللہ گناہ کنوں بندے کوں پاک کر ݙیندے، تو رب کوں آکھیا کرو پاک، سبحان اللہ، تاکہ ساری بگڑی ہوئی بݨ۔ سبحان اللہ۔ میں آکھدا پیاں قبلہ کہ نظر دی ڳالھ ہوندی ہے، عشق دی ڳالھ ہوندی ہے۔ بندہ آکھݨ لڳا، تساں آکھدو سئیں نبی غیب ڄاݨدے، نبی سئیں کوں دیوار دے پچھوں دا پتہ کونا ہوندا۔ اسی براہین قاطعہ لکھے نے نا، صفحہ نمبر 51 تے۔ او ݙوجھے ٹولے جیڑھا صلوٰۃ توں رکیندے، درود توں رکیندے، یارہی توں رکیندے، میلاد توں رکیندے۔ اور نعوذ باللہ اتنے تک لکھے نے صفحہ نمبر 51 تے، نعوذ باللہ من ذلک، کہ شیطان دا علم قرآن حدیث توں ثابت ہے، حضور دا ثابت نہیں۔ لکھے نے کہنا، لوگ آکھدے مولویاں دے ذاتی جھیڑن، خوامخواہ پھڈا کیتی ونڄے۔ بھئی جب کوئی، اللہ دی قسم، اے حضور دے غلام ہے، میرا دل کرے نا میں دے قدم چماں، کیوں محمد دا سچا نوکر ہے۔ سبحان۔ تے اگر کوئی وݙی ݙاڑھی رکھ، جبہ قبہ پا تے گستاخی کرے، ول ہوندی تعظیم کوں دل کریسے؟ اے ذاتی جھیڑا ہے؟ کتاب ݙکھاؤں۔ پر میکوں آکھݨ لڳا سی، ہاں، ایہا ڳالھ تاں حدیث کنوں ثابت ہے جو حضور کوں دیوار دے پچھوں دا پتہ کونا ہوندا۔ میں کہیا، او کیئں؟ آکھے سی، ہک دفعہ نبی سئیں گھر ٻیٹھے ہن، ٻاہروں دروازہ کھڑکے، تے حضور صلی اللہ علیہ وسلم سئیں نے اندروں کھڑ تے پچھے نے، کون ہے؟ اوں آکھے سی، میں۔ نبی سئیں ولا پچھے، کون؟ اوں آکھے، میں۔ نبی سئیں دروازہ کھول کے ٻاہر ڳئے۔ ہݨ تسی ݙساؤ، نبی کوں اگر پتہ ہووے ہا ٻاہروں کون آیا کھڑے، نبی جنہاں پچھیا۔ میں کہیا، اے ݙسا، تیکوں ایہا ڳالھ ݙس، میں ݙسیندا، حضور کیوں پچھا؟ کیوں پچھا؟ میں کہیا، لیکن تیݙا ذہن گندا ہے، تیݙا دل پلیت ہے، تیݙا دماغ پلیت ہے، تیݙی سوچ پلیت تھی ڳئی ہے، تیݙی نگاہ گندے پاسے ویندی ہے، تیݙے دل وچ پیار جو کونی، ول عیب تلاش کرݨ دی کوشش کرینی۔ میں کہیا، حضور پاک دی شان ہوئے، صحاح ستہ دی حدیث ہے، علامہ صاحب موجود ہن۔ نبی سئیں نماز پڑھیندے کھڑن، ہتھ ایویں بلند فرمائے نے، ولا نبی سئیں سجھ پکڑی ڳیا تے حضور نے نماز ادا کیتی۔ نماز کنوں نبی سئیں فارغ تھئے، صحابہ عرض کیتا، یا رسول اللہ، اے تاں ݙساؤ چا سئیں، اے نماز وچ ہتھ کیوں اتے کیتا ہوئے؟ جاڳدے ٻیٹھے ہو؟ سئیں ہتھ اتے فرمایا ہوئے، وجہ کیا ہئی؟ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، میرے غلامو، میں ہم تاں نماز ہے، لیکن اللہ دی جنت کوں ݙیہدا ہاں۔ سبحان اللہ۔ میں کہیا، اوئے بدبختا! صحاح ستہ دی حدیث ݙسیندی ہے، محمد کھڑا زمین تے ہووے، خدا دی جنت سامݨے ہوندی ہے۔ او جیڑھا زمین تے کھڑ تے جنت کوں ݙیکھ سڳدے، اے نہیں ݙیکھ سڳدا میرے گھر دے ٻاہر کون ہے۔ سبحان اللہ، واہ سئیں واہ۔ ݙسو یار، ہݨ جیڑھا جنت کوں ݙیکھ سڳدے، ہوں کوں اے پتہ کائنا اس دے گھر دے ٻاہر کون ہے۔ لیکن حضور پچھا تاں کون ہے؟ میں کہیا، پلیتا، اے تیݙی میݙی تعلیم واسطے پچھا نے۔ حضور اپݨی سنت بݨاوݨا ہئی چیز کوں، جو اٻاہلا تھی تے دروازہ نہ کھولیا کر، پچھ گھدا کر کون ہے، متاں دشمن ہووے، دروازہ کھولیں تے تیں تے وار کر تے تیکوں نقصان متاں پڄے۔ کئی حکمتاں ہن پچھݨ دیاں۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، آپ دی شان بڑی بلند ہے۔ نہ پچھے نا، دروازہ کھولی ونڄے نا۔ پر امتی آکھیا کہ ایویں چنڳی ڳالھ ہے، منا حضور دی سنت ہی ہے، دروازہ جو کوئی کھڑکاوے، دروازہ کھول کنوں راہندے۔ تے ول کوئی نقصان تھی سڳدا ہے یا کائنا؟ بے شک تھی سڳدا۔ تیݙی میݙی خاطر، ورنہ حضور پاک صلی اللہ علیہ وسلم سئیں کوں رب اتنی بڑی نگاہ عطا فرمائی کہ حضور تو جنت کوں ملاحظہ فرمیندے۔ جیڑھا نبی جنت کوں ݙیکھ سڳدے، تہاݙے میݙے میلاد بھی ݙیکھ سڳدے۔ بہرحال احباب ذی وقار، حضور نال محبت رکھو۔ اہل سنت سچی جماعت ہے جیڑھی ہر وقت حضور دی محبت دی ڳالھ کرے۔ بے ادب دی بخشش کائنی۔ شیطان کتنا نمازی ہا۔ علماء بیان فرمیندے، 9 کروڑ سال دی روایت ہی موجود ہے کہ ہوں اتنیاں نمازاں پڑھیاں۔ اگر ہوندے سجدے زمین تے تقسیم تھی ونڄن، ساری زمین بھری ونڄے، لیکن ہے لنگھ ڳئے۔ کیوں؟ ادب نہیں کیتا۔ دعا کرو اللہ تعالیٰ ادب والے دے اندر رکھے۔ اللہ سوہݨا قبول کرے۔ میں او ڳالھ پوری کر چھوڑاں، ڳالھ کنوں ڳالھ نکتی ہے۔ تے میں جنہاں تعریف کیتی ہے نا، ڳالھ تے پوری کریندا پیا۔ بالکل۔ او جو کیتی نا تعریف حضور دے میلاد دی، تے ولا او نبی پاک صلی اللہ علیہ وسلم سئیں دے بارے چ مئی ݙسݨ لڳی کہ مسلمانیں دا نبی ہے۔ اوکے، آپ تشریف کیویں گھن آئن؟ اوکے، کہ اے مسلمانیں جنہاں میلاد منایا، مٹھا محمد مبارک ݙیوݨ واسطے۔ عامر صاحب، مایوس نہ تھیوو، ساݙا ایمان تے عقیدہ ہے۔ خدا دی قسم ہے، جیں گھر وچ میلاد تھئے، گھر وݙا خوش نصیب۔ اے چکوال وچ واقعہ نہیں تھیا کہ انہیں میلاد منائے، آیا کوئی نہیں، مونجھے تھیوݨ لڳے، تھوڑی دیر دے بعد زمین کنوں نور نکتے، حضور دی نعلین دا نقشہ بݨ ڳیا۔ ہک نشانی ہے، مونجھے نہ تھیوو، جیں محمد دا میلاد منائے، میں محمد جلوہ گری فرمائی۔ سبحان اللہ۔ متاں مونجھے پئے تھیوو، کوئی نہیں آیا۔ نہ، نہ، میݙی کرم نوازی تھی ڳئی ہے، نگاہ تھی ڳئی ہے۔ علامت ہے ہی سی۔ بہرحال، او آکھے، مئی تے یہودݨ ہی ہئی تے کافرہ۔ او آکھے، وݙے کریم ہن، میں جو الاواں، میݙے نال الیسن ہی سہی۔ مسلمان عورت آکھݨ لڳی خواب دے اندر، اوں آکھے، کیوں نہ الیسن، اے تاں سارے جہان واسطے رحمت بݨ ڳئے۔ مائی الاوݨ لڳی ہے، عرض کیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سئیں فرمایا، لبیک۔ اوں عرض کیتی، سوہݨا، اتنے کریم ہو، میں تاں مسلمان ہی کائنی، میں تاں یہودݨ ہاں، میں تاں کافرہ عورت ہاں، میݙے نال اتنی کرم نوازی، اتنے پیار نال الائے وے، لبیک ارشاد فرمائے وے۔ میݙے آقا نے فرمایا، میکوں اللہ دی طرفوں علم تھئے جو توں مسلمان تھیوݨ والی۔ نبی سئیں کلمہ پڑھوائے خواب دے اندر، مائی ولا جاڳ جو تھئی ہے، پڑھدی پئی، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ول جݙݨ جاڳ تھئی ہو گئے، میلاد دے صدقے میݙے اتے اتنا کرم تھئے، ایمان دی دولت نصیب تھئی ہے، میں وی اڄ مٹھے محبوب دا میلاد منیساں۔ لیکن حیران تھی ڳئی، اوندا گھر والا پہلے اٹھیا ودا، اوں آکھے بھلا تھی، اوں تاں سجھ ابھرݨ دا زوری اٹھیندے، میں کیوں اٹھیا ودی؟ اوں آکھے میکوں پتہ ہے جیڑھا نبی تیݙے اتے کرم فرما ڳئے، مٹھا محمد میکوں ہی کرم فرما۔ سبحان اللہ۔ یارو، ڳالھ میں اے کرݨ چاہندا ہم، اے کوئی عام واقعہ کائنی، مستند کتب دے اندر واقعہ موجود ہے، غیریں کوں اساں جواب ݙے سڳدوں۔ متاں کوئی آکھے تاں خواب دی ڳالھ ہے، خدا دی قسم، اے بڑی کرم نوازی ہے جیندے اتے تھی ونڄے۔ میں آکھدا ہک عورت جیڑھی یہودݨ ہئی، او بندہ جیڑھا یہودی ہا، صرف میلاد تے خوش تھی پن، رب ایمان دی دولت عطا کر ݙتی ہے۔ بندہ عاشق رسول ہووے، محمد عربی دا غلام ہووے، اور حضور دے عشق اچ اگر محفل سجاوے، ہوندے اتے خدا دی کتنی رحمت۔ اللہ سوہݨا حضور دے عشق اچ زندگی موت نصیب کرے۔ وما علی الا البلاغ۔